سلام كبرات تختاتلتي يوتيوب شانل سينما سمرن لومون كم وترو زتفرالي سبورتا وحبرتات حيزنا لكم قريبنا لنا نمكتتالكم بخبر نعدم يونايتد نرويجاوي أسلطانيا أوليغنار شولشير بود سوسان حدن عمت ناي قدم أسلطاني RB ليبزيك بزنبر رالف لانغني كتك أودي أمهلات حبيرم اتي اب تاكتيك زامن أسلطاني نكلبات شالكا شتوتغارت هوفنهايم زامن سلاسة فراليا غانتاتات علي منبارو يقلتصلم دحرتي اب مجرشا نهوفنهايم لاي دما بزي سراح كوفيلي يزركب اتي مس كلب RB ليبزيك تتقسا كالوت غانتاتاتن صبوق ناي صوتا اوان يحلفو منبارو زحبرو زلو أسلطاني مانشستر يونايتد لعلي ماسميليانو أليغري تأمانነት يحجراتو المهلاو يزحمم بمسرت كريستيان فالكس تبالت صحافي ناي غازيتا بيلد بزعبو أملكيتو أبزهابو حبريتام رانغنيك RB ليبزيك أب عامة سبورت 2016 نابزي قدمات بوندسليغا جرمن كتبتصح أزيو زتصعرلا أسلطانيو سلازخونه مانشستر يونايتد نزا أسلطاني بقدامነት أبرادرا يأتياتولا يخون بر باير مونيخون نزا أسلطاني تكتاتلو مهلاوي أب صحفاتو أسفيروم صباح حمس مشت قدمات يوروبيان ليج اب زكايرلو اتزلا على امته توهيبو زلو ابال سيريا ايطاليا لازيو ناب كلب سلتيك ناي سكوتلاند توعيزا اتكايدو قدميوم باغودما محبر كعس اغري اوروبا ان 300 تدغفت لازيو زقوطاطرو فوليات حيلتات بوليس اب تقدم كم زوافر افليطلم زخونلو قندي اتوم ازيو معغرغرتن نعبنياتاتن دغفت لازيو ناب سكوتلاند ان لازيو وكيلوم توعيزهم مهلهم أبز حبروا لزلهم متيم دحرتي زيل حاخو زينا دما لازيو أب سلتيك التكايدو نايم الدبت صوتام زغنا أسكاف قدات كيف تسم بأقون محسن نمكل خالن زعلم مخان دما أخبرتي تصطتا يقلتصم بسنكي قداي بيزاز ملكت أب إنجليز حقوس كم زي اللزق اللي ونان كلب تشيلسي رومان إبراهيموفيتش نتا كلب كشت أمخانو كتم بهقوا أنت تصنحم ديروغن حسابات مغيارو تقليتم أتي كدم 16 عامتات نكلب تشيلسي نمجزاء حلم زي نبرو نقداي أب عامة كلتشحن سلسنجن ناي قدم أسلطاني إنجليز سيفن غوران إريكسن نتا غانتا كعدقا مخرو أبزل قسلو تدنادينو كم زجزا يزفلت بزخوي نبتغن زحلف أوارح بسنكناي بيزا قداي نتا غانتا كتاتل الله أبزيك الدرجة بتصح من باريس قلت بس زمارة روسيا ونقداي نتا غانتا نمشات دنع كبل مصنحو تلغراف أب صحفاتا أميتام نا زعبه تصواتاي كعسو اغر مخانو زنغرلو ود 83 عامت انجليزاوي ديكي بروزويك كلب يدلي مهلاو تغليصم نبزحاتون توح ابيلو اسحيقو مالهم كعسو مصوات عبيت صوتا عقن ناي اكلات كم زيفلي زي كحد حقيوم ستات 6 فدريشن كعسو اغر انجليز كم زغلصو دما زبزحو ميتاويت نايت هاجر سنبت قلعو مسدروم معكولات مسعرختم حدا غزي دما اب كوابي 34 زركبو منسياتون غزيوم اب عود سبورت مزنقع كم زحلفو يزغلصم شعوكا زي خوننبر اتي مبل 84 عدميو زمت ورح زخبر قدم اب كبابيو مزركبا كلبات تصايد زنبره شماغله سباي كنطف كم زدلي هرفانو مغلاصيو نبزحات اغريموم اتدغافي مانشستر يونايتد زخونه ناي عدم بعال صقام سبورت بايبل اب زغبرو علال مزخونه كلب كتصاوت دلو يزلخم عسوك تصاوتنا في قلو خيلوم ابزو وانزي تروتا وصي زلو انجينير ديكي بروزويك وسيخو كغلصن كلم ارغيت لكم ايتنعوني كم امني ازي ترير دلدليم انتس عدغ كتصاوت يقليم ميتاوي دخام يبلين كبل حبيرلوم اب دحر غزو زركب قصر لممدو دما كم زكايد زنغرلوم ديكي بروزويك كل غزي نغو غحغح بدحر غزاي بمخاد ازيو صروي ايري سحبيم قدمينا بعراتي ميديابيون تماساسالي تغبار يفصم كبلون وسيخ يردم اتحاد كاب حمات كانسر بهيوت سرر كوين زلو ود 83 عامت ديكي بروزويك كساب ساعات زي مالتيو مستفر عليها 10 حد نايلي كلبات مزي كونا غانتاتات مخان كساب 600 بدمر صوتاتات كم زكايده يحبر بزي كازي 400 شوتات بسم مقصارو مزاغبتي كعسو اغر انجليزي يحبروم كساب حجي بزي زخونه تصعدنت دو كبل زغبرو مستير عاوت دما مفت كم زي مقب حكيم زبلو دما اب غبرخم زوعلايو زغلصم أنتي أتصوتات كعسو أغري زك ألاقلا زلوا ديانو دك أنسيو زخونت سيام ماسي إلس أبزلو مشت أب مونغو PSV أيندهوفن لينزر AISK زكايد نايروبيان ليج تمات كم تحقق زدانيا كوينا كتنتف مخانم كعسو أغري عالم أوساني أم حلاليفم
እዛ ኣብ ጾታታት ኩዕሶ እግሪ ፕሪምየር ሊግ እንግሊዝ ከም ተሓጋጋዚ ዳኛ ኮይና ትሰርሕ ዘላ ጓል ኣንስተይቲ ኣብዚ ናይ ዩሮፕያን ሊግ ግጥማት ናይ ደቂ ተባዕትዮ ምስ ማእከላይ ዳኛ ክሪስ ካቫናግ ካልኦት ናይ መስመር ዳያኑ ዳንኩን ራብዓይ ዳኛ ፒተር ባንክሰን ብምዃን ንፀወታ ክርእዩ እዮም እዚ ድማ ቀዳሚቲ ንዩሮፕያን ሊግ ግጥማት ዝረኣየት ወይ ከዓ ዝዳነየት መስመር ዳኛ ዝብል ስም ክትላበስ ኣኽኢልዋ ኣሎ ዝበለጸ እንግሊዛዊ ኣጥቃዓይ ዝብል ስም ዝውንን ዋይን ሩኒ መበል 34 ዕድሚኡ ኣኽቢሩ እዚ ምስ ክለባት ኤቨርተን ማንቸስተር ዩናይትድን ብምዃን ምስ ዘን ክለባት እንግሊዝ ኣዝዩ ምቁር ናይ ፀወታ ግዜ ዘሕለፈ ዋይን ሩኒ ኣዝየን ብሉፃትን ፍሉያትን ሸቶታት ኣመዝጊቡ እዩ እታ ኣንጻር ማንቸስተር ሲቲ ዘካይዶ ዝነበረ ፀወታ ብብስክሌት ዓይነት ማለት ብኣራብሾ ዘመዝገባ ሸጡ ብዘይካዚ ንዌስትሃም ካብ ርሑቕ ቀሊዑ ዘመዝገበላ ኩዕሶ ድማ ፍሉያት ተዘከርቲ ፍጻሜታት ናይዚ እንግሊዛዊ ተፃወታ እየን ዳይሬክተር ስፖርት ማንቸስተር ዩናይትድ ኤዲ ውድዋርድ እንትርፎ ፌርማ መጠነ ገንዘብ ኣብ ዕድግ ተፃወቲ ኢዱ ከም ዘየቱ ኣብ ዝገልጸሉ ዘሎ እዋን ኣሰልጣኒ ኦሊ ጉናር ሾልሻየር ብውሕዱ 3 ተፃወቲ ንክገዝእ ይዳሎ ምህላው ተገሊጹ መጠነ ደሞዙ ብፍርቂ ክጎድል ተሰማሚዑ ምህላው ዝግለጽ ዘሎ ወዲ 33 ዓመት ማሪዮ ማንዙኪች ቀዳማይ ሕጹይ ኮይኑ ዋላ እኳ ብተመክሮ ጠቃሚ እንተኾነ ዩናይትድ ግን ንግዚኡ ከተቀመሉ ጥራይ ክትከል ስለዚ ድማ ንካሉም ዊልሰን ናይ ቦርማውዝ ሙሳ ደምበለ ናይ ሊዮንን ጠሚታቶም ኣላ ብዘይካዚ ዩናይትድ ንኣካፋሊ ሌስተር ሲቲ ጄምስ ማዲሰን ብሂጋቶ ምህላውን ይሕበር ኣሎም ኪሊያን ኢምባፔ ናብ ልዳት ክለብ ብሩጅ ብዘመዝገበን 3 ሸቶታት ንክብረ ወሰን ሊዮኔል ሜሲ ሰይርዎም ኢምባፔ ኣብ 20 ዓመትን 306 መዓልታትን ዕድሚኡ 17 ሸቶታት ብምዝጋብ ነቲ ብሜሲ ኣብ 21 ዓመትን 288 መዓልታትን ተታሒዙ ዝጸንሐ ክብረ ወሰን ክሰብሮ ክኢሉ ዘሎም ብዘይካዚ ድሕር ናይ ቢያሪያል ጆሴፋ ሎሬንቴ ኣብ 2008 ተቐይሩ ብምእታው ሃትሪክ ዝሰርሐ ተፃዋታይ ክኸውን ከሎም ኣብ ታሪክ ሻምፒዮንስ ሊግ ድማ ዝነኣሰ ነዚ ክብሪ ዝበፅሕ ኮይኑ ኣብ ሓጋይ 2010 ኣብ ኣይስላንድ ብዘጋጠመ እሳተ ጎመራ ዝተፈጥረ ትኪ ንሰማያት ኤውሮጳ ዓብሊኽሉ ኣብ ዝነበረ እዋን በራታት ነፈርቲ ብምቁራፁ ባርሴሎና ብመኪና ልዕሊ 1000 ኪሎ ሜትር ተጓዒዛ ብኢንተር ሚላን 3-1 ክትሰዓርን ከላ ኢንተር ፀኒሓ ንባየርን ብስዑራ ብሻምፒዮንስ ኤውሮጳ ክትከውን ካብ ዝኽሪ ደገፍቲ ኩዕሶ ይርሳዕ እዩ እዚ እሳተ ጎመራ ትኪ ግን ነዚ ጥራሕ ኣይኮነን ገይሩ እንታይ ደኣ ኣብዚ ሕጂ እዋን ምስ ባየር ሙኒክ ዝፃወት ዘሎ ዝበለፀ ኣጥቃዓይ ኤውሮጳ ናይ ዝዓመት ዘሎ ሮበርት ሌቫንዶቭስኪ ናብ ፕሪምየር ሊግ ክመፃሉ ዝኽእል ዝነበረ ዕድል እውን ኣባኺኑሉ እዩ ሌቫንዶቭስኪ ምስቲ ኣብቲ እዋንቲ ኣብ ፕሪምየር ሊግ ዝነበረ ሻምፒዮን ፕሪምየር ሊግ ናይ ዓዲ እንግሊዝ 1997 ብላክበርን ሮቨርስ ንኽፅምበር ዝጀመሩ ዝብራት ከደግማ እስኪ ሌቫ ምስቲ ኣብቲ እዋን ኣብ ፕሪምየር ሊግ ዝነበረ ሻምፒዮን 1997 ብላክበርን ሮቨርስ ንኽፅምበር ዝጀመሮ ዝርርባት ንምፅፋፍ ንዓዲ እንግሊዝ ኣብ ዝተበገሰሉ ብሰንኪ ዝትኪ ብዘጓነፈ ምስራዝ በራታት እዩ ከይከደ ተሪፉ ነዚ ዕድል ዝመዝመዘት ቦሩስያ ዶርትሙንድ ድማ ምስኣ ወግዓዊ ውዕል ብምፍራም ንሓላላ ገበረቶም ሌቫንዶቭስኪ ካብ ናብ ዓዲ እንግሊዝ ንምኻድ ተዓንቂጹ ብሰንኪ ዝትኪ እዚ ኣብ ቡንደስሊጋ ጀርመን ስጋብ ሕጂ ተሪፍሎም ፌደሬሽናት ኩዕሶ እግሪ ኔዘርላንድ ማለት ሆላንድን ቤልጅየምን ንብሉጻት ጋንታታት ናይ ክልቲአን ሃገራት ብሓባር ዝሓቁፍ ሓድሽ ውድድር ብምትእትታው ምስ ቀዳሞት ዓበይቲ ሊጋት ኤውሮጳ ዘወዳድሮም ባይታ ንምፍጣር ዓሊሞም ይጽዕሩ ምህላዎም ተገሊጾም እዚ ሱፐር ሊግ ክስመ ምዃኑ ዝግለጽ ዘሎ ውድድር ኣብ 2020 ወይ ድማ 2021 ክጅመር ምዃኑ ዝግለጽ ሊግ ኤሪዲቪዜ ሆላንድ 18 ጋንታታት ዘወዳድር ኮይኑ ናይ ቤልጅየም ጁፒለር ፕሮ ሊግ ድማ 16 ጋንታታት ጠርኒፊዩ ውድድራቱ ዘሰላስል ብሪጣንያዊት ጋዜጣ ዘ ኢንዲፔንደንት ኣብ ዘርግሓቶ ዝርዝር ዝበለጹ ሚእቲ ናይ መበል 21 ክፍለ ዘመን ተፃወቲ ንሊዮኔል ሜሲ ቁፅሪ 1 ሰሪዓቶም ኣብ ተፃወቲ ባርሴሎና ንዝርዝር ቀዳሞት 10 ተፃወቲ ዝዓብለሉ ምርጫ ሜሲ ንክርስቲያኖ ሮናልዶ ዛቪ ሄርናንደዝን ኣኸቲልዩ ቀዳማይ ደረጃ ሒዙ رابعي رونالدينو حمشاي أندريس إنيستا شرشاي رونالدو نازاريو شابعي تيري أونري شامناي زين الدين زيدان تاشعي كاكا عسراي فابيو كانافارو نزوم سلسة سعيبهم أبزرزر قدامت 10 بولتس أزاتو تتصوتيهم
ጁቬንቱስ ኣብ ሻምፒዮንስ ሊግ ንሎኮሞቲቭ ሞስኮ ካብ ድሕሪ ተበጊሳ ብክልተ ሾቶታት ፓውሎ ዲያባላ 2-1 ከም ዝረታዓታ ዝፍለጥ እዩ ወትሩ ካብ ዓይኒ ካሜራታት ዘይርሕቕ ኮኸብ ተጻዋታይ ዓለምና ክሪስቲያኖ ሮናልዶ ድማ ኣብዚ ጸወታ ነታ ካልእት ሾቶ ቀልጢፉ ብዘይ ምጽምባሉ ብደገፍቲ ኣደዳ ነቐፌታ ኮይኑሎም መራራይ ነብስሎ ተፈጋኣይ ርእስሎ ከም ዝበሃል ክሪስቲያኖ ዲያባላ ሾቶ ኣብ ዘመዝገበሉ እዋን ኣብ ናይ መስመር ዳኛ እናጠመተ ኢዱ ሓፍ ብምባሉ እታ ሾቶ ከም ዘይተዋሓጠቱልዮም እቶም ደገፍቲ ዝነቕፉ ሮናልዶ ዋላ እኳ ናብ ዲያባላ ዝቐረበ እንተነበረ ሻብዓይ እንቋዕ ሓጎሰካ ዝበሉ ተጻዋታይ ብምንባሩ ድማ ከም መጎተ የቕርቡ ናይ ዓወት ተጻዋታይ ምዃኑ ዝእመነሉ ሮናልዶ ኣብ ዝተፈላለዩ እዋን ንሾቶ ደቂ ጋንትኡ ብዘይ ምጽምባሉ እናሓንሳእ ድማ ንዝቐበልዎ ብዘይ ምምስጋኑ ተደጋጋሚ ግዜ ተነቒፉ እዩ በእንግሊዛዊ ዴቪድ ቤካም እትውነን ክለብ ኢንተር ማያሚ እቲ ኣብዚ እዋን ዚ ንሞያ ንግዲ ዓለም ኣትይዎ ዘሎ ዴቪድ ቤካም ብዙሕ ምትዕርራያት ክገብረላ ጥራይ ዘይኮነ ዝበለጸ ስታዲየም ንክገብረላውን ተዳልዩ ምህላው ይሕበር ነዚ ክገብር ወጢኑ ዘሎ ዴቪድ ቤካም ኣብ 2020 ክለብ ኢንተር ማያሚ ናብ ላዕለዎት ዲቪዥናት ክጽምበር ምዃና ኣብ ዝሕበረሉ ዘሎ እዋን እዩ ክሳብቲ ናይ ዳግመ ምሕዳስ ናይቲ ስታዲየም ዝፍጸም ድማ እታ ቅድሚ 5 ዓመት ቤካም ዝገዝኣ ክለብ ንኣሳት ክልተ ወቕቲ ኣብ ስታዲየም ፎር ላውደርዴይል ኮይና ድማ ንግዚኡ ጸወታ ከተሰላስልያ ብመሰረት ኣብ ሰሙን ዝወጽ መደብ ከም ዝሕብሮ እቲ ብማያሚ ፍሪዶም ፓርክ ዝብል ስም ክጽዋዕ ምዃኑ ተፈሊጡ ዘሎ ስታዲየም ኣሳት 26,000 ተዓዘብቲ ዝሕዝ ኮይኑ ክስራሕ እዩ ብዘይካዚ ከምዚ ኣብ ስእሊ ትዕዘቦ ዘለኹም ዝተፈላለየ ናይ መዘናግዒታት ቦታታትን ኣብ ደገ ንጸወታ ንኽትከታተል እትኽእል ዓባይ ቴሌቪዥን ክትከሎ እዩ እዚ ጥራይ ዘይኮነ ኦፊሳት ሆቴላት መቐበሊ ኣጋይሽ ዲካውንቲ ብጠቕላላ ኣዝዩ ግሩም ህንጻታት ክህልዎ ምዃኑን ይግለጽ ኣሎ ነዚ ምግባር ድማ ዴቪድ ቤካም ኣሳት 750 ሚልዮን ፓውንድ መጠነ ገንዘብ ሰሊዕሎም ነዚ ዕዮ ንምስልሳል 225 ሰራሕተኛታት ክዋፈሩ ምዃኖም ድማ ዝወፀ ጸብጻብ ይሕብር ኣዝዩ ብርክት ዝበለ ደሞዝ ዝኽፈሉ ክኢላታት ድማ ንመዓልቲ 12 ሰዓታት ክሰርሑ እዮም ክሳብ 2022 ተሰሪሑ መፈጸምትኡ ክርአ ድማ ኣካየቲ ናይቲ ንድፊ ይግምቱ እዚ ከምዚ ኢሉ እንከሎ እቲ ንክለብ ኢንተር ማያሚ ሓንቲ ካብ ተወዳደርቲ ክለባት ንምግባረን መደብ ኣውፅኡ ዘሎ እንግሊዛዊ ዴቪድ ቤካም ኣዝዮም ጉኑን ስም ዘለዎም ተጻዋት ኩዕሶ እግሪ ዓለምናውን ንምግዛእ ትልሚ ከም ዘለዎ ይሕበር እዩ እቶም ቤካም ጠሚቶም ዘሎ ተጻዋት ድማ ሉዊስ ሱዋረዝ ዴቪድ ሲልቫ ሊዮኔል ሜሲ እቶም ብቐዳምነት ዝጥቀሱ ምዃኖም ይሕበር ብተወሳኺ እዚ ወኪል ኪልያን ምባፔ ምዃን ሕልሚ ከም ዘለዎ ዝንገረሉ ወናኒ ክለብ ኢንተር ማያሚ እንግሊዛዊ ኣብ ሰዓት እዚ ንዓመተ ስፖርት 2020 ዲቪዥናት MLS ዝኸውን ድሓን ብቕዓት ዘለዎም ግዝያውን ተጻወቲ ሃሶ ምባል ምህላዊ ዝሕበረሉ ካብ ትማል ረቡዕ ምሸት ዝተኣንገደ ናይ ካልኣይ ጉጅለ ግጥማት ኩዕሶ እግሪ ሻምፒዮንስ ሊግ ኤሮፓ ክልተ ደገፍቲ ሊቨርፑል ኣዝዩ ድራማቲካዊ ፍጻመ ቃንዮም ኣብዚ እዋን እዚ ብተመዝግቦ ዘላ ብቕዓት ንጽዋዕ ፕሪምየር ሊግ እንግሊዝ ናይ ዓመተ ስፖርት 2019-2020 ክትዕወተላ ትኽእል እያ እናተባህለ ዝግለጸላ ዘሎ ሊቨርፑል ዕውቲ ናይ ዝሓለፈ ዓመት ሻምፒዮንስ ሊግ ኤሮፓ ሎሚ ድማ ዓመት ኣብ ግጥማት ሻምፒዮንስ ሊግ ኤሮፓ ኣይግድን ኣጀማሚራ ሒዛ ብምብጋጻ ኣብ ናይ ምድብ ጸወታታት ከይትግለፍ ኣስጋይት ኮይና ቀሪባላ ሊቨርፑል ካብ ዓመተ ስፖርት 2017-2018 ዝገበረቶ ናይ ምድብ ጸወታታት ሻምፒዮንስ ሊግ ኤሮፓ 3 ግዜ ጥራያ ንዓወታ ክውን ጌራቶ ነይራ ንሳ ኣብቲ እዋንቲ ንሰብያ ሞስኮ ማሪቦር ብምርታ ኣብ ፍጻመ ምስ ሪያል ማድሪድ ኣብ ዝገበረቶም ኣብ ኬፕ ዝእንገዶ ግጥም ግን ስዕረት ኣመዝጊባ ምንባራ ኣይርስዕን ይኹን እምበር ድሕሪ እንግሊዛዊት ክለብ ሊቨርፑል ኒውዮርክ ክለብ ካብ ትቆጽር ንድሓር ኣብ ተኣማምን ደረጃ ዘላ ዋላ እኳ ዝካብድ እንተዘይኮነ ኣብ ዝሓለፈ ምጅማር ሻምፒዮንስ ሊግ ኤሮፓ ናይ ዝዓመት ግን ብናፖሊ ዘጋጠማ ስዕረት ንብዙሓት ዝሰንበደ ጉዳይ እዩ ስለዝኾነ ድማ ዕሉላት ደገፍቲ ጋንታ ነቲ ኣብ ዝሓለፈ ንክለቦም ዘጋጥማ ዝነበረ ስዕረታት ንምድባስን በይንኺ ኣይክትጓዓዝን ኢኺ ማለት you will never walk alone ንዝብል ቴማኦም ንምስናይን ዝተበገሱ ክመስሉ እዮም ነቲ ምስ ጌኒክ እተካይዶ ጸወታ ንምክትታል ወጢኖም ንሶም ነዚ ክገብሩ ዝኽኣልሉ ድሕርቲ ንሞባይሎም ብምክትታል ዝወሰድዎ ሓበሬታ እዩ ንሶም ኣብ ባቡር ብምስቃል ድማ ነፍሲ ወከፎም 150 ፓውንድ ከፊሎም ናብ ጌንክ ነምርሕ ኣለና ኢሎም እዮም ናብ ጌንት ተጓዒዞም እቲ ዘገርም ክልቲኦም ንጸወታ ንምርኣይ 70 ፓውንድ ምኽፋሎም እዩ ዝኹሉ ገይሮም ግን ብህንጡይነት ናይ ሊቨርፑል ምስ ጌንክ እተካይዶ ጸወታ እናተጸበዩ ከለውስ ዓዲ ብምግጋዮም ኣደዳ ድኻም ኮይኖም እዮም ተሪፎም ዘለዉ ድሒሩ ከም ዝግለጽ ዘሎ ኣካያቲ ፌደሬሽን ኩዕሶ እግሪ ጌንት ኣብ ከባቢና እንተሃሊኹም ንሎም ሓሙስ ምሸት ምስ ወልፍስበርግ ንካይዶ ናይ ዩሮፕያን ሊግ ጸወታ ክትከታተሉ ዕድመ ኣቕሪቦምሎም ምህላዎም ተገሊጹ
تمال مشت واحدي شوتات زترايو سالساي سمون ناي مدب صوتات غوبال كلوبات اوروبا قصيلم سيم بمنسيات تصوتا اماني وصي تمزغب زلا انجليزايت كلوب تشيلسي اقديما ناب امستردام توعزا مس اياكس قطيمام تغيروا كابزاتو ميتشي باتسواي بزرخبتا شوتو دما اقداسي ناي حد بادعوت امزغبام تشيلسي بزوصي تحجيزا مس مرحي زلا اياكس بنطبي تمعرر يالام ابكال صوتا ناي زمدب بالنشا نليله اميدا عديما معري حد بحد يالام روسياوي دينيس تشيريشيف نفالنسيا مريحنت كتحزان كلهم تخلخلاي مختار دياكابي بكلته بيچا كاميدا بمبرارو ግን ክልተ ነጥቢ ክትከስር ተገዲዳም አሜዳ ትገጥም ዝነበረት ሊለ ካብ ጆናታን ኢኮነ ሾቶ ረኺባ ማዕረ ተፈላልያም ሻምፒዮንስ حلف ዓመት ሊቨርፑል ምስ ቤልጂማይት ክለብ ገንክ ገጢማ بገፊሕ 4-1 ሲዕራታም زعلف عمد بمسبرتي كورسي تغيرتي كما مغز حاجة أليكس أوكسلاد تشامبرلين نقداميتين كاليتن شوطات ليفربول كمزقبن كلهم كلتا أعينتي ليفربول مخانم أمسكيرهم زلو محمد صالحن ساديو مان دمام حاديوم أمسقبهم نوصيت نبر بعد بارو أعريقهم أفلمات معراريا شوطو رخيباز نبرت جنك اتا شوطو بمصر رازات صوتا كاب قوت تصراوت أي خوينوام عمود اتا دقائق نايت صوتا دما كاب بزيرو سعرت اتدحنا شوطو كاب ستيفان أودي رخيبام كالوت أبالات نايزم دب زخونا نابولن أربي سالزبرغن حيال الخسارة صوتين أكايدن بلجيماوي كونتسوب أتكعي نابولي درس مرتنسنن بوغوب زنو مراخي ولدون تصفون أتكعي سالزبرغ إيرلين هالاندن بككل تشتوتاتهم أبز ترابارو لقدم مس أسلطانيو كارلو أنشلوتي زنبرو فرلي أتسبيبو زولو حلقة غانتا نابولي لورينزو إنسينيا دما بزمزقبا شوتو عوت نابولي سلسب خلطة تزازيموم نايموت مدب أبسسامي مدب شدشتر لاجلنزلو غانتاتات بارسلونا انتر ميلان بوروسيا دورتموندن سلافيا براهن كوينن بارسا مس سلافيا براغ انتر دما مس دورتموند قطيمن لعلوا حيزن انتر بوروسيا دورتموند اب جوزيب مياتا مالت سانسيرو زكايدو صوتام زياده اقلبو صحابي نيروم انتر دما كاب بعلو علتا كوين زولو لوترارو مارتينيزن كاندريفان بزرخبتن شوتات ناي كلت بادو زغونه ناي زعمت زي فلام عوت امزغيمام مارتينيز نوصيت كتعرغو تخل زنبرت فصوم قلعون اباخينيوم مرحيت ناي زمدب كوينا زلا بارسلونا أنصار سلافيا براغ قطيما كلتا بحد دما تعويتم ليونيل ميسي نبارسا قديمو مريحنت كتحزان كلو يام بوريل دما نبراغ ام عراري وانيروم انتخونه تخلخلاي براغ بيتر اوليانكو سوارز زقلع كعسو ككلخل كبل ناب غزا لداتو بمزغابو گن كلبو كلتا بحد كترتع ابي استواصو غيروم بارسا مريحنت نايزم مدب حيزالام امدب شوعت جيرمانويت اربي لبشيك نروزياويت زينيت بينسبرغ عديما كلتا بحد كتعوت لانكلا بنفيكا دما نليون عديما بتماساسالي كلتا بحد رتيعتام كبرتات مغن صاف زلمادو برق تصاوتاي بارسلونا ليونيل ميسي تمال روبو انصار سلافيا براغ شوتو اب زمزغبلو حدا كبر وسن حيزم نخالق دما تمعراريوم ميسي اب تاريخ شامبيونز ليج اوروبا كاب 2005 جميرو اب تخاتالي 15 عامته وددر مالت بوحدو حدا غزي شوتو كقطر زخاله ناي مجمريا تصاوتاي كوينلوم نويح عمري نزي أرجنتيناوي ازي تأمر مسرحو أبوت انكلهم بعلزنا ما يونايتد ريانجيكس نزحزو أب بينو 16 وقتي شامبيونز ليج شوطنا مزقاب كبري نخبص حدما جينا حانت سيزن ويز جول يترفوم بتوسخي ميسي أبز زعابي إيروبا وردر مستوم أنصار صفر عليها 33 مقاتمتي شوطو زمزقابو كواخبتي مادريد نبر راول كريستيانو رونالدون كما عرر بقيع لهم خبركم تخاتلتي يوتيوب شانل سينما سمرم نمكتالكم إن مسجنا نلوم معلتي أدلنا لكم زنبرنا سبورتها وتحسسات أبزازيمنا لنا أبقى علي بخالق حابريتات كساب نرخب نخلنا ببزلنا سلام انتعنان